ياخشىمۇسىلەر؟ بۈگۈنكى چۈشەندۈرۈشىمىزگە خۇش كەپسىز. كېلىڭلار، ئىلاھىي مەرھەمەتنىڭ سىرلىق ئالەمىگە بىرلىكتە شۇڭغۇيايلى. ئۇنداقتا، مەرھەمەت زادى نېمە؟ بىز ئۇنى ئوبدان بىلىمىز دەپ ئويلايمىز، ئەمما ئۇنىڭ ئالەمشۇمۇل ھەقىقىتى بەكلا چوڭقۇر. ئەرەبچىدىكى رەھىم سۆزى ھەم مەرھەمەتنى، ھەم ھاياتلىق مەنبەسى بولغان ئانا بېتىنى كۆرسىتىدۇ. بەك قىزىقارلىق، شۇنداقمۇ؟ مەنبەدە مەرھەمەتنى خۇددى كائىناتنى بىر-بىرىنە تۇتاشتۇرۇپ تۇرىدىغان ئالەمشۇمۇل تارتىش كۈچى دەپ ئاجايىپ گۈزەل تەسۋىرلىگەن. ئويلاپ باقىڭ، ئەگەر بۇ ئىلاھىي تارتىش كۈچى بولمىسا، ئاتوملارمۇ چېچىلىپ، ھېچ نېمە مەۋجۇت بولۇپ تۇرالمايتتى. ھەمدە بىزدىكى مەرھەمەت بىلەن ئىلاھىي مەرھەمەتنىڭ قانداق پەرقى بارلىقىنى كۆرۈپ باقالىم. ئىنساننىڭ مەرھەمىتى ئىنكاس خاراكتېرلىك. يەنى بىز باشقىلارا ئىچىمىز ئاغرىيور، ئاندىن ئانسىز ھالدە نېمىدۇر بىر قايتۇرما كۈتۈيورۇز. لېكىن ئىلاھىي مەرھەمەتتە ئۇنداق ئەمەس. ئۇ يوقلۇقتىن ئوبيېكت يارىتىدۇ. ئىنسان مەرھەمىتى بولسا بىرەرسىگە موھتاج بولىدۇ. بۇ نۇقتا بىزنى ئاللاھنىڭ ئاجايىپ گۈزەل ئىككى ئىسمىنى ئېلىپ كېلىيور: راھمان ۋە رەھىم. راھمان بارلىق يارىتىلمىشلار ئۈچۈن مۇتلەق ئۆزگەرمەزدۇر. رەھىم بولسا ھەرىكەتچان، مۆمىنلەرگە خاس بولغان مەرھەمەتتۇر. راھماننىڭ مەرھەمىتى ھەممىنى تەڭ قاپلايدۇ. مۆمىن ۋە كاپىرنى، قوي بىلەن بۆرىنى، ھەتتا مۇسا ۋە فىرئەۋننىمۇ. تەسەۋۋۇرىڭىزدىكى ئەڭ چوق مەرھەمەتنى ئىككىگە كۆپەيتىڭ. ئىشىنىڭكى، ئۇنىڭ ھېچقانداق چېكى يوق. ئۇ مۇتلەق چەكسىزدۇر. بۇ ئۇقۇم دۇنيادىكى بىزگە يامان كۆرۈنگەن ئىشلارغا بولغان كۆز قارىشىمىزنى پۈتۈنلەي ئۆزگەرتىپ ئۆتىدۇ. شۇنداقمۇ؟ ئۇنداقتا تەبىئىي ئاپەتلەر، ئاغرىق ياكى قىيىنچىلىقلارمۇ مەرھەمەتنىڭ بىر كۆرۈنۈشى بولالامدۇ؟ ئەلۋەتتە. مەسىلەن، يەر تەۋرەش يەر شارىنىڭ پارتلاپ كېتىشىنى توسىدۇر. قىيىنچىلىقلار بولسا دەل روھىمىزنىڭ دورىسىدۇر. ئاللاھ رەھمەت قىلىشنى ئۆزىنە ۋەزىپە قىلا. بۇ خۇددى بارلىق مەۋجۇتلۇقنىڭ ئانا بەتىنىگە ئوخشايدۇ. دېمەك، ھەممە نەرسە ماھىيەتتە بەك ياخشى. يامانلىق پەقەت بىزنىڭ ئۇلارنى خاتا ئىشلىتىشىمىزدىن كېلىپ چىقىدۇ. ئۇنداق بولسا، بىز بۇ چەكسىز مەرھەمەت دېڭىزىگە قانداق قىلىپ ئۇلىنالايمىز؟ بۇ بەك مۇھىم. ئەلۋەتتە، دۇئا ئارقىلىق. ئالدى بىلەن ئاجىزلىقىڭىزنى تونۇپ يېتىڭ. ئاندىن چىن كۆڭلىڭىز بىلەن سوراڭ. مۇشۇ ھېكمەتكە دىققەت قىلىڭ. راھمان سورىغانلارغا بېرىدۇ، رەھىم بولسا سورىمىغانلاردىن ئاچچىقلىنىدۇ. دۇئا بارلىق ئىبادەتلەرنىڭ مەڭگىسىدۇر. ئۇ بولمىسا، بىزىم روھىي رىشتىمىز ئۈزۈلۈپ قالىدۇر. ھەرگىز ئۇنتۇمايىن. ئەگەر ئۇنىڭ مەرھەمىتى پۈتۈن كائىناتنى تۇتۇپ تۇرىدۇ دەرىجە ئىسە چەكسىز بولسا، سوراشتىن نېمە ئىشقا ئىككىلىنىسىز؟